مستقبل جا خواب کسي ڇڏيا، پر تو هي ڪهڙا حال ڪيا آهن؟ اندر جي ارمانن جو گهٽا ڏئي ساهه ڪڍي ان مٿان ماتم ڪرڻ اجايو آهي. زندگيء ۾ ماتم کان سواء ٻيو رهيو به ڇا آهي؟ اڄ به ماضيء جون يادون منهنجي وجود ۾ نانگ بڻجي مون کي ڏنگي رهيون آهن. شايد پيار نالو ئي پياس جو آهي، جيڪا مرڻ گهڙي تائين پياس ختم نه ٿي ٿي سگهي. تون پنهنجي اڌوري پياس جي آس کي اندر ۾ رک. پاڻ کي بچاء. هن وقت توکي سٺي ساٿي، سٺي محبت جي ضرورت آهي. پيار ڪرڻ وارا ساٿي ڪڏهن کان ڇڏي هليا ويا. هاڻي مان پنهنجي من ۾ ڪنهن ٻئي کي ويهاري ان سان ڌوڪو ڪرڻ نٿو چاهيان. زينت، اهو ٻڌاء پيار ڪرڻ وارا وقت کان اڳ ڇڏي ڇو ويندا آهن؟ طارق صاحب! خوشيون ته خوشبوء وانگر هونديون آهن، جن کي ويرانن جي واء وکيري ڇڏيندي آهي. ڏک ته ڏک ته انسان جي اصل ميراث هوندا آهن، جن کي هر قيمت تي ڀوڳڻو پوندو آهي. مڃان ٿي ته وقت تنهنجي مٿان وڄ جو طوفان ڪڙڪايو آهي. پر ڪٿي ائين نه ٿئي ته ان وڄ جي طوفان اسان جي محبت جي هن پاپي سنسار کي خبر پئجي وڃي ۽ هيء دنيا اسان جي مٿان آڱريون کڻي ٺٺوليون ڪري. سٺو آهي ته تون ڪنهن ڪنهن ڇوڪري سان شادي ڪري ڇڏ. اهو ناممڪن آهي زينت، ڇو جو مان مجبور آهيان. ڇو جو دل هڪ گل آهي. ڪوما جي وڃڻ کان پوء ان جي لاء ڇوڪريون لکيل هونديون آهن. شايد منهنجي نصيب ۾ ائين ئي لکيل هو. نصيب، نصيب، نصيب. انسان پنهنجو نصيب پاڻ لکندو آهي. توکي پنهنجو نصيب پاڻ ٺاهڻو پوندو. اهو ناممڪن آهي زينت. جيئن سمنڊ جون لهرون سج جي روشني ختم ٿي نٿي سگهي، تيئن ئي تنهنجي ياد مون کان ختم نٿي ٿي سگهي. ننڍا ريسر، ڪافي ڏينهن کان وٺي توهان جي اها غمگين حالت مون کان ڏٺي نٿي وڃي. مان مڃان ٿو ته قدرت واري جو قهر مون وانگر توهان جي مٿان به ڪڙڪيو آهي. پر انهي غم ۾ آخر ڪيستائين جيئندؤ؟ غم ته انسان جي ميراث آهي موالي. جنهن زندگي ۾ ڏکن جو ڏاج ناهي، اها به زندگي ڪهڙي ڪم جي؟ موالي. دنيا ۾ ٻه شيون هونديون آهن، جيڪو انسان ماڙيندو آهي. ها سائين، هڪ پيٽ جو ٻل، ٻيو سڪون لاء سائي لپ ۽ ولسڪنگ سنگريٽ. هي وقت مذاق جو ناهي موالي. مان هن وقت موت ۽ زندگي جي ڪشش ۾ آهيان. مون کي سمجهه ۾ نٿو اچي ته مان ڇا ڪيان. سائين توهان به منهنجي مڃو، توهان به ڪجهه نه ڪيو. بس مان وانگي سائي جو سهارو وٺو ۽ ولسڪنگ سنگريٽ جا سوٽا هڻو. ته ڇا تنهنجي سائي ٿاڌل واقعي منهنجي غمن کي پي ويندي؟ ٻيو نه ته توهان رڳي آزمائي ڏسو سائين، اصلي دنيا جو هر غم وسري ويندو. ڄاڻي يا علي ته پوء دير ڇا جي آهي موالي پيار پيال جو پيار جو پيالو ڏسان ته مان تنهنجي سائي ٿاڌل ۾ ڪهڙي طاقت آهي. پوء سائين توهان اتي ئي بيهو اصلي مان هاڻي گهوٽي گهوٽي تيار ڪري کڻي ٿو اچان ڄاڻي يا علي ۽ ها تيستائين وٺو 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 ولسڪي جي سنگريٽ سوچ منجهئون سوٽڙا هڻو اصلي ڏاڍا قرار ٿي ويندؤ. ڄاڻي يا علي. هي ته غمن کي پيئندو آ ولز ڪنگ سنگريٽ. آها واه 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 تنهنجي هاڻي جو هاڻي گهوٽي ۾ توهان اتي ئي بيهو ناڻي يا علي. علي تنهنجو سنگريٽ ته ڪمال ڪري ڇڏيو. سوڍو ديوانو ٿي دل بلوڻ کان سٺو ٿئي. هن وقت جي حالاتن سان مڙس ٿي مقابلو ڪر. وقت؟ ڪهڙو وقت؟ جيڪو هر گهڙي منهنجي خوشين جو قاتل ٿيو. ڇا مان ان وقت کي پنهنجو سڄڻ سمجهان، جنهن منهنجي محبت کي ماء جي روپ ۾ نروار ڪيو. تقدير جي لکي کي وقت جي ڏور سان نوراء. سسڪي سسڪي زندگي گذارڻ کان بهتر ٿئي ته تون به مان وانگر زهر جو پيالو پي ڪري فولاد جي طاقت ڪري وقت جي واڳن کي ورائي پنهنجي پيرن هيٺو جهڪاء. مان هن وقت جي وڪوڙيل باهه ۾ ايترو ته ڌڪجي ويو آهيان، نه ئي جي سگهان ٿو، نه ئي مري ٿو سگهان. روز روز جي مرڻ کان هڪ ڏينهن جو موت بهتر آهي. ذلت ۽ زندگي کان عزت ۽ موت بهتر آهي. تون ڀلي خاموش رهي پنهنجي زندگي جلاء، پر منهنجي اندر جو آتش فشان جلي هڪ اهو باهه جو ڇولو بڻجي چڪو آهي، جنهن ۾ مان ان ظالم کي ضرور ساڙيندس، جنهن مون کان منهنجو بابا سائين جدا ڪيو آهي. ڪير آهي اهو ظالم، جنهن اسان کي يتيم بڻائي اسان جو ساهه جو هٿ هٽايو آهي؟ آخر ٻڌائي ڇو نٿو، ڪير آهي اهو ظالم؟ ان ظالم جو نالو سڄڻ خان آهي. سڄڻ خان! بابا سائين، نه نه بابا اهڙي ڪريل حرڪت نه ڪندو. اهو بابا جي مٿان الزام آهي. هڪ ڏوهيء جي ڏوهه کي نه لڪاء، جيڪو پيء پٽ جي خوشين جو قاتل ٿي ٿو سگهي، تڏهن ان کي ڀاء ماريندي ڪهڙو احساس آيو هوندو؟ نه، مان اهو نٿو مڃان ته منهنجو بابا قاتل آهي. مان هڪ ڏينهن توکي ظاهر ڪري ڏيکاريندس ته منهنجو بابا قاتل نه آهي. تون ڇا ثابت ڪندين طارق خان؟ ثابت ته هاڻي مان توکي ڪري ڏيکاريندم ته اصلي قاتل سڄڻ خان ئي آهي. ڪاڏي ايترا هار سينگار ڪئي پئي وڃين؟ تون ڪير ٿيندو ئي پڇڻ وارو؟ مان ڪاڏي به وڃان. ايتري مغروري سٺي ناهي. ڪجهه پاڻ کي بتلاء. منهنجي پيار جو ناجائز فائدو نه وٺ. تون ڪير ٿيندين فيصلو ڪرڻ وارو؟ مان پنهنجي مرضيء جي مالڪياڻي آهيان. مان ڪا بازاري عورت نه آهيان، جنهن کي تون خريد ڪرين. منهنجو خيال پنهنجي دل مان ڪڍي ڇڏ. ڪهڙا منهنجي زبان ۾ ڪنڊا آهن، جيڪي سائين جن کي چڀن ٿا. مان توسان محبت ڪري رهيو آهيان. تون منهنجي مڱ آهين. توکي پنهنجو بڻائڻ منهنجو فيصلو آهي. اسلم، تون حد کان وڌي رهيو آهين. مان توسان پيار ڪري رهيو آهيان. پيار ۾ سڀ ڪجهه جائز آهي. اچ منهنجي ٻانهن جي آغوش ۾. ڪمينا مان چوين ٿي منهنجي ويجهو نه اچ. اچ. اسلم. تنهنجي اها جرئت جو تو اسلم تي هٿ کنيو. اڄ مان تنهنجو غرور هميشه مٽي ۾ ملائي ڇڏيندم. تنهنجي دامن ۾ ايترا ته داغ ڀريندم جو تون ڪنهن کي منهن ڏيکارڻ جي قابل نه رهندينء. نه نه، مان توکي ائين ڪرڻ نه ڏيندس. خدا جي واسطي مون سان ايڏو وڏو ظلم نه ڪر. ظلم جي جيڪا ڪاري رات تو منهنجي لاء تيار ڪئي هئي، ان ڪاري رات ۾ مان توکي ضرور ساڙيندم. اها ئي منهنجي دل جي آرزو آهي.